السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. ان شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الرابع ابتدائي نيفو سي ام 1 من كتاب كوكليكو. اذا هذا الدرس هذا غادي يكون ديال لي بريفيكس، غادي نحاولوا نشوفوا في هذا الدرس هذا ديال ليكسيك لي بريفيكس. كاك افون دو كومونسي كو كونستيتوي لي مو سويفون. عندنا ماري، مارياج، غومارياج، سو ماريي. اذا كما تشوفوا هاد لي مو كاملين شنو تيكونوا لنا؟ تيكونوا لنا واحد الفامي دو مو اللي هو لو مو تبع عندنا ماري، زدناه مارياج زدناها اج، غومارياج زدناها غو في الاول واج في الاخر، وسو غوماريي زدناها داك ماريي زدناها سو، اذا سو غوماريي زدناها غو، وزدناها كذلك او ار في الاخر. اذا هادو كما تشوفوا هاد لي مو هادو تيتسموا دي فامي دي مو، زدناهم دي بريفيكس و اوسي دي سوفيكس. اذا il forme une famille de mots. نمشيو لجوبسيرفي ديال لابور، نحاولوا نقراو لي فراز. Les hommes jouent et rejouent de la musique. Pour la fête, les femmes servent des gâteaux aux amandes et aux noix. Tu peux le réserver de ce tagine aux pruneaux. Il est délicieux. Les repas de fête sont indéterminables. إذا كما شفتوا عندنا بزاف تما ديال لي بريفيكس اللي استعملنا في هاد بعض لي مو تما. إذا بالنسبة للسؤال الأول قال كيل ديفيرونس y a-t-il entre les mots joue ou rejoue ou serve ou resservir. إذا شنو الفرق بيناتهم تما؟ إذا بالنسبة لجو et rejoue sont deux verbes de la même famille. Le deuxième est fait à partir de premier et il est précédé de re. كما تشوفوا جو زدناها غو باش نفس العائلة تيتسماو. وكذلك serve et resservir sont aussi deux verbes de la même famille. Le deuxième est fait à partir de premier et il est précédé de re. إذا كما تشوفوا كانت عندنا serve ولات reserve. إذا زدناها واحد غو تما. نمشيو للسؤال الثاني. Quel est le préfixe utilisé? إذا شنو هو le préfixe utilisé? Pour former le deuxième mot, on a utilisé le préfixe re qui signifie de nouveau ou la يعني la répétition. إذا من جديد ولا la répétition pour la deuxième fois. تسمى re pour la deuxième fois. بالنسبة للسؤال 3 قالك dans le mot indéterminable que signifiait le préfixe in. إذا indéterminable إذا le préfixe in marque le contraire, marque un contraire. Indéterminable est le contraire de terminable. بالنسبة للسؤال 4 relève les préfixes utilisés dans les mots suivants. Désordonné, emporté, illisible, encerclé. إذا بالنسبة les préfixes sont désordonné عندنا DES زدناها على ordonné. emporté زدنا EM على porté. illisible زدنا IL على lisible. و encerclé زدنا en على cerclé. إذا هادو هما لي بريفيكس قلنا اللي كاينين. قلنا ديزوردوني زدناها DES، وعندنا emporté زدناها EM، illisible زدناها IL، و encerclé زدناها EN. إذا نمشيو دابا لجو روتيان. قالك en ajoutant un préfixe ou un mot de base appelé aussi radical, on obtient un mot de base appelé aussi radical, on obtient un nouveau mot. Le préfixe se place devant le radical. يعني تيجينا قبل من le radical ولا le mot de base. Les préfixes sont nombreux, chaque préfixe a une signification. Connaître le sens d'un préfixe aide à comprendre le sens d'un mot. نشوفوا بعض les préfixes la signification ديالهم و quelques exemples. عندنا re ولا re عندنا c'est-à-dire la répétition بحال revoir, voir de nouveau ou réaffirmer, affirmer de nouveau. وعندنا en ou em تنقصدو بها la négation ولا le contraire. إذا incompris qui n'est pas compris ولا le contraire ديال compris. Invisible qui n'est pas visible ولا le contraire ديال visible. Impardonnable qui ne peut être pardonné ولا le contraire ديال pardonnable. نمشيو ل D ou DES. Il y a la séparation déroulée entre ce qui est roulé. EN ou EM يعني dans, encercler, mettre dans un cercle. Empaqueter, mettre en paquet. Mais la négation ou là le contraire كذلك. Mécontent, pas content ou là le contraire ديال content.
إذا نمشيو للتمارين. قالك sépare par un trait vertical le préfixe de radical dans les mots suivants. عندنا embellir إذا EM، وعندنا bellir. déplacer D ومع placer، إذا فرقنا دي مع بلاسي. أنا داك الخط جا بحال غليظ راه مفروق بين دي و بلاسي. relâcher كذلك غ و لاشي. redire غ و dire. incroyable IN و croyable. imbuvable IM ou buvable. التمرين الثاني relève l'intrus dans chaque liste. détruire déboiser dévisser dénouer dégeler. اذا كما شفتوا هنايا عندنا détruire بحيث ما يمكنش كاملين هادوك زايدين فيهم لو بريفيكس دي، ممكن نحيدوهم نحصلوا على لو فيرب. déboiser boiser dévisser visser dénouer nouer dégeler geler. وبالنسبه لديتروير ما يمكنش نقولوا تخوير، اذا هذاك لو فيرب راه ما زايدينش فيه لو بريفيكس، اذا هذاك لو فيرب هو داير بحال هكاك، اذا هو détruire. داكشي علاش حيدناه. عندنا enfermer empêcher encourager enfourner enlider. اذا عندنا empêcher حيت ما يمكنش نحيدو ام، هادو كاملين زايدين فيهم دي بريفيكس، ولكن empêcher ما زايداش بحيث ما يمكنش نقولو بيشي. واخا غادي تبان لكم بان بيشي غادي نقولو هي صيد الحوت، ولكن empêcher راه ستان فيرب يعني سير براسك. empêche toi empêcher. اذا هذاك ستان فيرب اللي هو مصاوب بحال هكاك، ماشي زايدينو ان بريفيكس. حنا في سي refaire redire renaître rester repartir. اذا كاملين مزايدينهم واحد غو الا ريستي اللي ما زايدينهاش، ما يمكنش نقولوا ستي، اذا هذاك لو فيرب اللي داير هو ريستي. اذا نمشيو للتمرين الثالث. كيلك relève le préfixe commun à ces mots et précise ce qui signifie. عندنا reloger recommencer revivre relire remonter. اذا شنو زايدنا تما هي غو. عندنا loger commencer vivre و lire ومونتي زدناهم غو. شنو تنقصدو بلو ولا بغو؟ إذا لو بريفيكس غو ولا RE signifie faire de nouveau. إذا تنقصدو بها دير ولا pour la deuxième fois، بحال loger c'est pour loger deuxième fois. recommencer كذلك revivre relire ou remonter. بالنسبة للتمرين الرابع قالك forme un nouveau mot en complétant avec les ou les préfixes qui conviennent re et n et m ou d ou sur. حنا attendu نزيدوها ان inattendu exact inexact. إذا عندنا ان كذلك armé désarmé chargé. هذه غادي ممكن نديرو فيها جوج، اما ممكن نديرو déchargé ولا rechargé. prudent نديرو ليها ام imprudent. وكذلك faire كذلك غادي نزيدوها refaire و défaire. إذا هادو هما لي بريفيكس حاولنا نزيدوهم تما. إذا هذا هو الدرس ديالنا ديال اليوم، نتمنى تكونوا فهمتوه مزيان، نتمنى لكم التوفيق. شكرا لكم، شكرا لكل متابعينا الأوفياء. لا تبخلوا علينا متابعة قناتنا بالبارطاج ديال لا فيديو أكيد إلا عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس اللي تنقدمو في القناة، ما عليه الا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، غادي تلقاو اللين ديالها في لابوات ديسكريبسيون، ولا ممكن تخليو لينا غير كومونتير. الى هنا استودعكم الله، الى درس جديد وفيديو جديد ان شاء الله، الى اللقاء.